عزو السلام تانا تقبلوا ناي زيتوب channel تعزبتي كمي تصنحو نزقوان زدنيام زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرا سمعتي بركز بلقوانا وحبريتاتات نابيتو مستعانو أقدمو ملغتي دما نوتيفيكيشن خبصحكم زيناتات بوان تكتاتلون نزيتوب channel سبسكرايب بمقبار نيدون ملكت متواقعي ترسعو بفلما دوب إثيوبيان سودانن بتزامادي رجوع خينو كمزلو تحبيروم بمسارة أبصاب سودان تريبون حيلتات مكخال إثيوبيان حيلتات تجرين أبدو وخبابيتات إثيوبيان سودان قنتي أجات إمو كم زنبرة بمجلات أتين نبرت تخبابي كمنج تاستقصت أبصاب أتبغدام أبي تبع خباب شرري ناس جمرة قتشت نجزي ودو كم زبالة أبوان تقتشت كبرت أطوارن ساب ألبو نفرتن كم زتتقمون أبريهم زعبات قتشت بزملكات حوحات منجست فيدرال نتوت هدرا وطرية قادر دالو زبل كسي كم زغربا منجست عدي سبابا وغن كساب حجي أبز قداي وقعو مقلت كم زيوتام أتتسابتابي تقسن من جتات وش تعدين غازيتا سودان تريبون أبزهابو حبريتام دحرتي بسنبت أب إثيوبيا بسودان اتقوات صرو خبابي الفاشكا كبابي شرارينا زتولع وقم نجزيو أب تدواو مسمر زكال زنبر وتهدراو سحير رحيتات دو كم زبال حبيرام أب تقجت كبت أزوارن سب ألبو نفرتن كم ستقمون تقليت لهم أب زحج وان اتوتري أب حمرا إثيوبيان كساب حمدايت علاقدين أب سودانن يزرقح كم زلوني أنها تقلت أزركب زلهم حوحات فيدرال منجست إثيوبيا نتوت هدرا وطرية قادرة لكبل زخصص خوينم أديس أبابا ما بزعباتي أب كربا وانزقات أما فتسامة وقعو مقلت إيهابا انتقونا حدا بعد سلطان منجست إثيوبيا مع خنزينا وش تعدى بزهابو مقلتي نتجج الزجمر حوحات مخانو بمحبر اتوجلا أبتقى سلوس دوب إثيوبيا إرتران سودانن نوت هدرات إثيوبيا كامزت كعي حبيرهم حوحات مسعود قاتفانو سراوت حارنت أورمون ناوتع حيلتات سلوس محزنات بمفتار وتهدراو سرحيت نمكياد مدب كمزلوي اتبع سلطان وسيخو قليثوم ازدما إثيوبيا نفسفيح زواو قجت نمأتاو زعلما إيدن إيد كنات كبلي قليثوم بانصارو مع خنزينا إثيوبيا بسولس أبز زرقو حبريتام ريساتات 15 عطقات حوحات كابرو ستيت سودان كم زترخبم أما برقاو سودان كتما والآلهيون أبزركب هوسبيتال دمام بتقجت نستقودو شدش سبات كم زتحكمو يحبر مزت تحيزو تلفزيون تجراي أب تجراي زتخيد ركب جرانارات سراوت إرتران سبسلطان حوحاتن زر فيديو زفن وخينوم بانديرات إرتران تجراين حوحاتن دما أب تمدرخ ترأيهم إذا أخي باز وتهدراو موهد أمونج إرتران تجراين تباهيلو زقلت كوينوم أتجزي دما مستي كاب حدا حس جميرو أمونجو سراويت إثيوبيان حيلتات حوحاتن حدش وق كم زجمر زقلت زنبر زيناتات زقادد خويني يركبالهم إذا خمزيلن كلام منجست إثيوبيا إرترا لعلاونتي دفيرا زبل كسين أود بحورات منجستات وسيدلهم لوم شوعتن حاسق لتش 26 ميسر قدات وطا إثيوبيا نبوانا تحف حبرات هاجرات أنتونيو غوتيريز نسالسا جيزي نايكس دبدابة تحيفلهم أبز حلفة سنوون إرتران حوحات فانون بمدقاف أبكرامات كلتش 26 سفيح مدقعت كتفلولنا مدب حزال زبل كسي أغريبو من باروز كريم نابتخالي زينا مسنا مرح أبتغى وشمت حرموت زنبرت ندادي تسعانت مركب بمدقعة سب ألبونا فاريد إيران كامزت هارمت تقليتهم تأبصابات كامزة ملكتوا بوشمت حرموز كتحالف زفتنت ندادي تسعانت مركب بخلتنا إيران مدقعة سب ألبونا فرتي كابكم زار عمان ندوبا ومبراغ تشعة مايل سريحيقا كامز ودقتي حبر اتفتام أب حدا كابتوم أب عالم بستراتيجيكو أقباب أقدس زخونو مسمرات بحر استفتام خوينو مبزحتقوني عالم تعنت ندادي زحالفلو مسمر بحريوم أزيز تقلت مدقعتي أب كباب متصابو حرموز كبابيون ترافيك بحرن زدعالة وطري أبزر إلو زلقوان كوينو ننقداو مرخب دحنت على ما قرب ساعاتن حدش حدقا كامزس عبيبتا قليتو زلوم أز خمزيلن كلو أفو قبعي بايتو إيران نا أمريكا تياتراويت ديبلوماسي كبل كاسيسوم أفنيا بايتو إيران أم مسرح دردر اتهاجر لعلوي أكالن زخونم محمد باقر غاليباف نديبلوماساو أقباب أمريكا تياتراو كبل آتريرو تقايموهم قاليباف محبرا مرخبيتات قصو إكس أبز زرقح وقعو مقلتي واشنطن أمونغو كبير وتهدراو سقومت كتوسد مفرر حانس أوعيت دردرن تدقاقامي موت وات نقيفوم نسو وسيخو أمريكا زوسدتهم نا أسكدار استراتيجي تهران نتقلبات واشنطن كتقبل كقد دافت إيمو كمزيك على حبيروم بمسارتتي أفو قبعي إيران أمريكا قدم زخوني خون دردر قدم حجز أتو التقال كتخبرن متاع سممعات كترقاقتن ألوا أبز بالمرقز
መግለጺያ ጽንዕቲ ኮይና ትቕጽላላ ኢሉ እቲ መግለጺ ኣብ መንጎ ዋሽንግተንን ቴህራንን እናሰፍሐ ዝኸይድ ዘሎ ምፍልላይ ዘመልክት ኮይኑ ኣብዚ ቀረባ እዋን ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዲፕሎማሲያዊ ርክብ ከም ዘሎ ምልክታት እኳ እንተተረኣየ ኢራን ክሳብ ሕጂ ወታደራዊ ጸቕቲ መተካእታ ክውንነታውን ሓቀኛን ድርድር ክኸውን ከም ዘይክእል ኣትሪራ ስክፍታ ከም ዘለዋ ትገልጽ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሑቲ ኣብ ልዕሊ ወታደራዊ ማዓስከር መንግስቲ የመን ብዝፈጸሙ መጥቃዕቲ 30 ወታደራት ከም ዝተቐትሉ ተገሊጹ። ብዓመጽቲ የመን ኣብ ልዕሊ ኣህጉራዊ ኣፍልጦ ዘለዎ መደበር መንግስቲ የመን ብዝተወደደ መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፋሪትን ሚሳኤላትን ብውሕዱ 30 ወታደራት ተቐቲሎም። ካብቲ ከባቢ ዝተረኽበ ሓበሬታ ከም ዘመልክቶም እዚ ኣብ ማእኸላይን ምብራቃውን ክፋል እቲ ሃገር ኣብ ዝርከብ ወታደራዊ ማዓስከር ዝተፈጸመ መጥቃዕቲ ስዒቡ ልዕሊ 50 ወታደራት መንግስቲ ከም ዝቆሰሉ ተገሊጹሎም። ዓመጽቲ ሑቲ ነቲ መጥቃዕቲ ሓላፍነት ዝወሰዱ ኮይኖም ስዑድ ዓረብ ኣብ የመን ዘካየደቶ ወታደራዊ ምትእኽኻብ ምላሽ ንምሃብ ነዚ ስጉምቲ ከም ዝወሰዱ ኣፍሊጦም ኣለው። እዚ ሓድሽ መጥቃዕቲ ኣብ የመን ንዓመታት ዝጸንሐ ግጭት ዝያዳ ከጋድድ ብምዃኑ ኣብ ምርግጋእ እቲ ሃገርን ዞባዊ መስመራት መጓዓዝያ ባሕርን ሓደጋታት ከስዕብ ምዃኑ ተገሊጹሎም። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ስዑድ ዓረብ ብባብኤል መንደብ ቄሕ ባሕርን ወሽመጥ ዓደንን ኣቢለን ናጻ ምንቅስቓስ መራኽብ ንምርግጋጽ ዝዓለመ ኣዛዚ ሓይሊ ጸጥታ ባሕሪ ብምሻም ጸጥታ ባሕሪ ንምሕያል ስጉምታት ከም ዝወሰደት እዩ ዝንገር ዘሎ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ስዑድ ዓረብ ፓኪስታን ቱርክን ናይ ምክልኻል ስምምዓት ከም ዝኸተማ ተገሊጹ። ስዑድ ዓረብ ፓኪስታን ቱርክን ኣብ ማእኸላይ ምብራቕን ከባቢኡን ዘሎ ዞባዊ ወጥሪ ንዓበየ ዝመጸሉ ዘሎ እዋን ስምምዕ መካ ተባሂሉ ዝፍለጥ ሓድሽ ስሉሳዊ ስምምዕ ምክልኻል ከም ዝፈረማ ተገሊጹ። እዚ ስሉሳዊ ስምምዕ ነዘን ሰለስተ ሃገራት ኣብ ዓውዲ ወታደራዊ ምትሕብባር ሓበራዊ ልምምድ ቴክኖሎጂን ምፍራይ ኣጽዋርን ብዝበለጸ ንምድልዳል ዝዓለመ ምዃኑ ሓበሬታታት የረድኡ። እዘን ሃገራትን ሓበራዊ ረብሓታትን ጸጥታን ንምሕላው ሓቢረን ክሰርሓ ከም ዝተሰማምዓውን ተገሊጹ ይርከበሎም። ብፍላይ ኣብዚ እዋን እዚ ኣብቲ ዞባ ማእኸላይ ምብራቕ ዝረአ ዘሎ ፖለቲካውን ወታደራውን ዘይምርግጋም ኣብ ግብት ብምእታው እዚ ስምምዕ ኣብ ቀርኒ ኣፍሪቃን ማእኸላይ ምብራቕን ሓድሽ ጂኦፖለቲካዊ ጽልዋ ክህልዎ ከም ዝኽእል እዮም ተንተንቲ ዝገልጹ። ናብቲ ኻሊእ ዜና ምስ ነምርሕ ኢትዮጵያ ኣብ መዓልቲ ክሳብ 6790 መጥቃዕታት ሰብ ኣልቦ ነፈርቲ ንምፍጻም ድልውቲ ምዃና ኣረጋጊጻ። ኢትዮጵያ ብኣርቲፊሻል ኢንተለጀንስ ዝድገፍ ዘመናዊ ቴክኖሎጂ ዕስለ ሰብ ኣልቦ ነፈርቲ ተጠቒማ ኣብ መዓልቲ ክሳብ 6790 ውሑስ መጥቃዕቲ ክትፍጽም እትኽእለሉ ወታደራዊ ድልውነት ከም ዝሃነጸት ገሊጻላ። ብመሰረት ትካላዊ ምንጭታት እታ ሃገር ካብ ዝተፈላለዩ ወታደራዊ ማዓስከራት ብሓደ ግዜ 679 ብኣርቲፊሻል ስለያ ዝምራሕ ሰብ ኣልቦ ነፈርቲ ብምውቃዕ ንፍሉያት ዒላማታት ጸላኢ ብሓንሳብ ንምህራም ዝተዋደደ ዓቕሚ ከም ዝሃነጸት ይገልጽ። እዚ ሓድሽ ዓቕሚ ኣብ መዓልታት እንተወሓደ 10 ዝተዋደደ መጥቃዕታት ሰብ ኣልቦ ነፈርቲ ብምክያድ ብሓፈሻ 6790 መጥቃዕታት ምክያድ ዝብል ግምት ብምእታው ኣብዚ እዋን እዚ ብቁፅጥር ቴክኖሎጂ ዋላ ብርሑቕ ቅርበት ዘለዋ ኣፍሪቃዊት ሃገር ከም ዘየላ ይገሊጹ። ኣብተን ሰብ ኣልቦ ነፈርቲ ዝተተኽለ ኣርቲፊሻል ኢንተለጀንስ ቴክኖሎጂ እተን ሰብ ኣልቦ ነፈርቲ ኣብ ነንሕድሕደን ሓበሬታ እናተለዋወጣ ወታደራዊ ንጥፈታት ጸላኢ ኣብ ግዜአን ከለሌኦ ከም ዝኽእላ እውን ይገሊጹ ዘሎ። ኣብ ስርዓት ምክልኻል ኣየር ጸላኢ ኣትዮም ነቲ ዝተዋህበ ዕላማ ብዝለዓለ ጽሬት ክሃርሙ ከም ዝኽእሉ ድማ ይንገር። ሓፈሻዊ ናይ ውግእ ብልጫን ኣፈጻጽማን ናይ ዝሓድሽ ቴክኖሎጂካዊ ድልውነት ኣብ ዓውደ ውግእ ብተግባር ክረአ ምዃኑ ድማ እቲ ዝተረኽበ መግለጺ ይጠቅስ። ናብቲ ናይ መወዳእታ ዜና ምስ ነመርሕ ኣሜሪካውያን ዲፕሎማስኛታት ናብ ኣስመራ ክገሹ ምዃኖም ተገሊጹ። ዲፕሎማስያዊ ልኡኽ ኣሜሪካ ሕብረት ኤሮጳን ኣብ ዝቕጽሉ ሰሙናት ናብ ኣስመራ ክገይሽ ምዃኑ ዲፕሎማስያዊ ምንጭታት ሓቢሮም ኣለው። ብመሰረት ካብ ዲፕሎማስያዊ ምንጭታት ዝተረኽበ ሓበሬታ ዕላማ ናይቲ ጉዕዞ ኣብ ልዕሊ ኤርትራ ዝተነብረ እገዳ ንምልዓልን ዞባዊ ወጥሪ ንምቅላልን ምዃኑ ተገሊጹሎም። ኣብ ዝሓለፈ ሒደት ኣዋርሕ ኣሜሪካ ምስ ኤርትራ ዘለዋ ዝምድና ንምሕያል ክትጽዕር ጸኒሓ እያ። ቅድሚ 2 ሰሙን ድማ ኣማኻሪ ትራምፕ ምስ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ኤርትራ ኣብ ካይሮ ከም ዝተራኸበ ዝዝከር እዩ። እምበር ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዘድለናይ ሓበሬታ ዝመስል ነይሩ። ብኻሊእ ዜና እስካዕ ንራኸብ። ሰላም።